Bonjour mes amis, bienvenue dans notre chaîne Éco-Comptabilité. On se retrouve aujourd'hui pour une nouvelle vidéo. Aujourd'hui, on va faire les mathématiques financières et on va se focaliser sur cette partie, sur les intérêts composés et les intérêts simples avec quelques exemples. Tout d'abord, on doit savoir qu'est-ce que ça veut dire les intérêts composés et les intérêts simples. On récupère une valeur V0 qu'on rembourse au cours du temps pour un emprunt. Les intérêts هما le montant اللي كنخلص على واحد l'emprunt كناخذو soit مع la banque soit مع des établissements de crédit. Normalement, la VN la formule des intérêts, qu'est-ce que ça veut dire? Tout ce qu'on a versé jusqu'à la fin du prêt. Tout ce qu'on a versé jusqu'à la fin du prêt. يعني أنا مسلف 10 000 dirhams à la banque. À chaque mois كنعطيهم 1000 dirhams. يعني هذيك 1000 dirhams, il s'agit de la VN. V0, la valeur actuelle. Cette VN هي la valeur acquise. V0 هي la valeur actuelle. L'équivalent de VN mais à date 0. يعني أنا la valeur actuelle هو شحال كتسوى هذاك لو بلاسمون. يعني انا باغي ناخذ واحد لو مونطون ديال 15000 درهم كوم كريدي. لا فالور اكطويل ديالو دابا شحال؟ يعني سي لاكطواليزاسيون دو في 0 اي لا فالور بلاسي. عندنا لو طو دانتيري في لي زانتيري كومبوزي. لو طو دانتيري كنرمزوا ليه ب اي، او في لي زانتيري سامبل كنرمزوا ليه ب تي. في لا دوري في لي زانتيري سامبل و لي زانتيري كومبوزي كنرمزوا ليهم ب ان. Lorsque la durée du période de l'emprunt est supérieure à un an, on parle usuellement d'intérêt composé. أنا ملي كنمشي نسلف مع la banque واحد لو مونطون ديال quelques montants quelconque كنسلفو مع la banque ولكن le remboursement غيكون plus d'un an. هنا on parle intérêt composé. ملي كيكون moins d'un an, bien sûr intérêt simple. قال لي هنا les intérêts se cumulent alors du capital initialement investi pour produire d'autres intérêts. Alors أنا ملي كنتسلف مع la banque في لي زانتيري سامبل، اون فا فوار ان اكزامبل. انا تسلفت مع عندها 10000 درهم، اتفقت معاهم على واحد لو طون كون كوا انا غادي نعطيهم اشاك موا 100 درهم انتيري 100 درهم انتيري 100 درهم انتيري بلس الكابيتال بيان سور. دونك غنعطيهم باغ اكزومبل 1000 درهم ونعطيهم 100 درهم ديال الانتيري حتى نكمل لو بايمون ديال لي زانتيري ديالي بلس كابيتال. في لي زانتيري كومبوزي il est différent. Donc les intérêts composés, les intérêts qui aident le capital. On parle de la capitalisation. On parle de la capitalisation. Les intérêts se cumulent alors au capital initialement investi pour produire d'autres intérêts. Exemple, أنا تسلفت من عند la banque 10 000 dirhams، كنعطيهم 1000 درهم في الكابيتال، يعني اشاك موا كنرجع لهم 1000 درهم بلس الانتيري اللي هو 100 درهم. يعني انا في الشهر الاول غنعطيهم 1000 درهم بلس 100 درهم، في الشهر الثاني راه ما غاديش نعطيهم 1000 درهم بلس 100 درهم، نو غنعطيهم 1000 درهم وغنعطيهم لانتيري ديال 1000 درهم بلس 100 درهم ديال لو مو بريسيدون. يعني لانتيري كيتزاد على الكابيتال وكنحسبوا عليه لي زانتيري. يعني كانت اون بار دو لا كابيتاليزاسيون. يعني لانتيري ما كيبقاش ستابل وما كيبقاش ستاغني، يعني ما كيبقاش لو ميم مونطون، يعني كيتبدل. علاش؟ حيت كيتزاد على الكابيتال باش كنحسبوا دي زانتيري اخرين. Alors là, on va savoir qu'est-ce que ça veut dire l'actualisation et la capitalisation. Actualiser, c'est rapporter au présent des dépenses qui s'étalent dans le temps. Capitaliser, c'est de placer, c'est placer ou prêter de l'argent en vue de récupérer, de produire des intérêts. Là, on va savoir la formule des les intérêts simples. Utiliser pour le court terme moins d'un an. Qu'est-ce que le moins d'un an quand c'est les intérêts simples. Alors, on a la VN, la valeur acquise, qui est la valeur actuelle, multipliée par le T, par le taux, multiplié par la durée, plus la valeur actuelle. La formule, jusqu'à ici, quand on a les intérêts. Ou quand on a la valeur actuelle, les سلفتني la banque, باش كنرجع لهم la valeur actuelle ou كنرجع لهم l'intérêt ديالهم. Donc, V0 multiplié par T multiplié par N représente le total des intérêts. يعني le total des intérêts. شحال سلفتني لا بنك، شحال لو طول عطاتني، وشحال لا ديوري اللي غادي نبقى نخلص فيها هذاك لو رامبورسمون ou bien هذاك les intérêts. Exemple. On place 12 000 dirhams du 14 avril 2004 ou au 9 novembre 2004 avec un taux de 4,5%. هنا ملي كيكونوا عندي les jours, alors on parle de prorata, يعني خصني نحسب les jours exactement en prenant en considération que l'année
فيها 360 jours. دونك انا غادي نطبق هاد لا فورمول. خلينا ناخذ لو في 0. لو في 0 هو شحال؟ هو 12000 درهم، يعني بلاصي 12000 درهم. لو تي شحال؟ هو 4.5% اللي هي 0.045. كيبقى ليا لا ديوري، كتبقى ليا لا ديوري خصني نمشي نحسبها. دونك انا غنمشي نحسب افريل شحال خديت منه ديال لي جور، ونحسب ماي، ونحسب جوان، جويي، اوت، سبتمبر، اكتوبر ونوفمبر. نوفمبر غادي نحسب جوسكا 9 جور. دونك عندي افريل غادي ناخذ منه دي 7 جور، غناخذ منه دي 7 جور، وغادي نمشي ناخذ لي 3 موا او بيان لي 6 موا اللي بقاو 30 جور من ماي حتى اوت. 6 موا غتعطيني 180 يوم. وغادي نمشي ناخذ نوفمبر فيه 9 جور. دونك الا جمعنا التوتال غادي يعطيني 206 جور. 206 جور. هنا انو با اوبليي كو ملي كناخذ 30 كنحيس من 13 كنزيد عليها واحد، حيت هذاك لو جور لو 14 جور راه لي انكلي. دونك كناخذ 17 جور كنحيد منها، كناخذ 30 جور كنحيد منها 13 جور كتعطيني 17 جور. دونك غناخذ 17 بلس 180 بلس 9 جور غتعطيني ان توتال ديال 206. جو في لا ديفيزي سور 360 يعني لو توتال ديال لي جور انويل كيعطيني ان انتيغي ديال 309. هاد 309 درهم غنزيدها على لا فالور دوريجين. دونك انا غادي نرجع لابونك غنرجع لهم 12000 درهم بلس لانتيغي. دونك غتعطيني ان توتال ديال 12309. 12309. Voilà. Donc, les intérêts simples. C'est la même chose pour tous les exercices. On applique juste la formule ou je divise sur 360 et les canons individuels jours. Mais les canons atteignent la durée, yani n en année, yani les années, mais quand on a 360, juste quand j'ai multiplié avec les années les atteignent, soit 2 ans, soit 3 ans, soit 5 ans, ça dépend. À noter, قال لك هنا le taux annuel كيساوي le taux mensuel multiplié par 12 ou bien le taux de jour multiplié par 360. غادي نمشيو نشوفوا les intérêts composés. Les intérêts composés, elle est utilisée pour le long terme à plus d'un an. Alors la valeur acquise, la Vn par un capital. Alors ainsi la valeur acquise Vn par un capital V0 placé pendant n à un taux i. يعني هاد la valeur acquise هي واحد la valeur اللي هي V0 elle est placée sur une période donnée avec un temps donné. نشوفوا l'exemple avant ça غادي نشوفوا الفورمule Vn كتساوي V0 qui factorise 1 plus i à la puissance n. Alors عندنا exemple calcul d'une valeur acquise de 20000 dirhams. يعني كنقول لي 20000 درهم راه هي V0 يعني V0 سلفوني V0 يعني لا بنك سلفتني V0 بلاسي بوندون 7 ans. انا عندي بلي زاني يعني ما عنديش بلي جور افيك ان طو ديال 9.5% باغ ان. يعني هاد لو طو راه انيوال، طو انيوال. غناخد لا فالور اكيز ايكالا 20000 درهم V0 à la puissance 1,095 يعني هو لو طو 1 plus 0,95 à la puissance 7 ans. Voilà, 7 ans. غتعطيني 20000 dirhams multiplié par le montant 1,88 غتعطيني واحد la valeur acquise ديال 37751,04. انا تسلفت مع هاد لا بنك 20000 درهم. شوف بشحال غادي نرجعها لها، نرجع لها ب 37707.07. دونك هنا راه فيها لانتيري وفيها لا فالور دوريجين يعني لا فالور V0 باردون V0 اللي عطاتني لا بنك. Ainsi, la valeur actuelle V0, actualisation d'une valeur future Vn acquise actualisée sur une période à un taux i. Alors هنا جوست غادي نعكسوا لا فورمول. دابا انا كنقلب على لا فالور اكيز باغ اكزومبل عطاتني لا بنك 20000 درهم شحال غنرجعها لها. الوغ هنا العكس هو ان لا بنك قالت لي غترجع ليا، قالت لي بغيتي واحد لو كريدي
غادي ترجعوا لي ب 37000 درهم و 751. هاد 37000 درهم و 751 خصني نعرف لا فالور اكطويال ديالها، لا فالور اكطويال ديال هذاك لو كابيتال. هذاك الشيء علاش هو قال لي لا فالور اكطويال دون فالور ان فيتور، يعني واحد لو مونطون دو فيتور باغ اكزومبل 37751 شحال كيساوي ليا اكطويلمون actualisé sur une période à un temps i. حنا كنا كنعرفوا لا في ان كتساوي في 0 على بويسونس 1 بلس i على بويسونس n. غادي نعكسوا لا فورمول باش نلقى في 0 غنجيبها في لوطخ كوتي. فوالا كتساوي ليا في 0. في 0 كتساوي في ان ديفيزي باغ 1 بلس i على بويسونس n. انا هاد 1 بلس i على بويسونس n خاصني نرجعها في النيميراتور، يعني خاصني نرجعها للبسط. دونك غنرجع هاد n موان 1 غتولي عندي في 0 كتساوي في ان على بويسونس 1 بلس i على بويسونس موان 1. غنشوفوا ان exemple. Combien faudrait-il placer aujourd'hui un taux 4% par an pour obtenir 10 000 dirhams؟ يعني انا بغيت واحد لومبران ديال 10 000 درهم. شحال خاصني نبلاسي، يعني شحال خاصني نبلاسي باش نلقى هاد لو مونطون؟ يعني هذا خصني نعرف لي لا فالور اكطويل ديالو، خصني نعرف لي لا فالور اكطويل ديالو. باغ اكزومبل انا باغي نسلف هاد لو مونطون، يعني خصني نعرف لا فالور اكطويل ديالو دون 8 ans. دون 8 ans حنا هذا هو لو مونطون او بيان هذه هي لا فالور اكيز، خاصني نلقى ليها لا فالور اكطويل ديالها. دونك لا فالور اكطويل j'applique juste la formule V0 كتساوي la valeur acquise à la puissance 1 plus le taux, on voit 4%, à la puissance moins 8 ans. غتعطيني 73069.02 درهم. يعني انا si je place هاد لو مونطون، يعني بلاسيت هاد لو مونطون، alors je vais obtenir هاد لو مونطون. exemple انا لا بنك جا عندي واحد السيد بغى هاد لو مونطون، يعني il va انا je vais obtenir هاد لو مونطون، يعني en total فيه لي زانتيغي وفيه لا فالور اكيز، يعني لا فالور في 0 يعني لا فالور اكطويل راه هي 73069. هذا هو لو مونطون que je dois placer pour obtenir واحد لا فالور اكيز ديال 100 000 درهم.